Seyda? El faslul hamisi. El faslul hamisi. Evet. Kerem Gezuna. Di fasla pênca dimekî ma 25 faslê me. Tamam Ezuna. Hü hüve. Bele. Müdrik da müdrik huyayı. Müdrik eviyayı. Bele. يتحرك الإنسان بشيء غير جنسيته جسميته التي لغيره. Bele. İnsan يتحرك الإنسان insan hareket dike bitişteki yani akle hareket dike insan بعقل ev şey'a gayri cismiyetihi alleti li gayrihi. Evet. Gayri cismiyeta insane yani ev akıl ku akle ya. Evet. التي او جسميتها كل غيري غيري شيء يعني غيري نأوي يعني جسميات ننا يعني ايك مركر حركتي عقلي مرفه جسمي مرفه ننا مدركي مرفه عقلي مرفه جسمي مرفه ننا يعني Ha, yani e, cisim bu hukunak hareket, tişkidine vicder vadat ki hareket, tişkidine yani. اه مدرك حركة işte او مدركه يعني ناوي مدرك Tamam. Oldu ya bu. Di peki ve bi gayri mizaci cismihi ellezî yumani'u kesiren hala hareketi fi ciheti hareketi bel fi nefsi hareketi. Yani. يتحرك الإنسان ذا عقل أو يعني أب مدرك أب يا يتحرك الإنسان بجسم بشيء أو شيء غير مزاج جسمي نا مزاج طبيعة جسمي نينه Bele. الذي بغير مزاج جسمي الذي يمانعه كثيرا بشيء يعني أو تشي يمانعه كثيرا حال حركتي في جهة حركتي Bele. حالك وحركتك دبيزي آوا هرم Hı. أو مدرك بعضا بوي طبيعتي وي جسمي را دبنا أو هان نچه يعني خو ياخد ده دبي قوتهم زيادة ابترن كارم Bele. يا تنكاري هذه في جهة حبل في نفس حركته لنفس حركة بخده يحترم مانعته تك يعني نايلة مثلا دبيجة أدي هرم دركم از داغجي ما دركم سريت يا ودشت شهنكي دشت شد بطلة دخوازه لنگی خو عجله بابی نکاره عجله بابی Yani kare. نکاره عجله بابی یعنی کوچی یعنی ev irada merv, mizacı merv, و ev aklı merv, işte vaka merv careye nak. Bele. Yuridu Abu Ebu Ali Sina irade dike isbate enne nefsel insani gayril cismiye vel mizac. Bele. Nefsa insan ne cismiyete Bele. ve ne jî mizace ku tasduru anha ku sadir dibe ji van cismiyeti el efail mensubetu ileyha ewan fi'lê ku tê nisbet dayîn bi balê ve Bele. Aha. Peki enne nefsel insana gayrel mizac cismiye ve gayrel mizac min me'khezin ahire. Bele. Ya yetekî din dixwaze îsbata nefsê bike. وهو أوجه آخر الوجه الذي تثبت به أو وجه ثابت به بوجه وجه صور سائر الأنواع صورة چشیت نوع وقوى وقوة نوع يعني دخواته بصورة أنواع وقوى أنواع إثبات تلك إثبات نفس نفسك نفس إنسان. Bele. نقول أم بين قبل الخوض فيه دبري خوضة دي إثبات نفسي ده أن صور المركبات تقوم موادها. Bele. التي مركبات مواد مادة مركبات قائم تك. Hı. Bele. مثلا صورتي وی چی وی هبه مادة وی که مثلا بین انسان آب و آخه ev beden ev suret ve ave و ve ahi قائم تك. Ha. وتجعلها شيئا ما غير المواد. ور تجعلها صور المركبات تجعلها دقرينا مركبات شيئا ما تشتكي كو غير المواد. قرينا تشتكي كو نفسها مادان يعني. مثلا بدنان كو اب واخ. ماده اب واخ هم بدن ما اب واخ نينه. نينه. فهي من حيث هي كذلك أظن صورة حسيتك تقوم موادها وتجعلها شيئا غير ما غير المواد من حيث هي كذلك موابدئ لفصول منوعة. يعني مادة جبوه فصل çeşit çeşit yani إنكا إنسانا إنكا قامشة إنكا تشيلكا إنكا أو هتشتكي أو إيه إيه دارا أو ومن حيث تصدر عنها أفعال مختلفة. جحسك صادر دبا جوان صورتا فعل دقشك. هي قوة وطبايع. قوة طبيعته يعني قوة ويدا أو فعل جيت بن والطبيعة ويدا يجي وتشيت مثلا فمن الأفعال الصادرة عنها جوان فعلك وصادر دبا جوان صورتها حفظ موادها. حفظ مادة وان صورتها وان صورتها محافظتك. مثلا إنسان أبو أخي أو أبو أخي تياوي محافظتك. في صورت خوی إنسانیت و محافظت که. حفظ موادها المجتمعة من الاستقصاء المتضادة. جوان أصلي كو ضدها بدونه. عناصره جوان عناصره كو ضدها بدونه. أوان وان مادة وان عناصرها محافظة دكت تذي كو ضدها بدونه. بكيفيتها المتداعية إلى الانفكاك أو ضديتها وان بكيفيتها كيفيتك وسنة المتداعية هفدو هفدو باخو ناقرن. هفدو يعني غازي هفدو دكن ضد هفدونا ببالكو هفدو بقاتن خو پرچه بکن هفدو راه. و دیسا جی او صورت وان مادات خدا دگرن نایلن او تش بگه هفدو حتی اوسا پرچه تایی ترا چه. منه. ها مثلا کو انسان جواب و آخه يعني كنت هفي بني سر آخه دي دايما آخه شلبه. بگره نگره منه. كما متداعية بالانفكاك لاختلاف ميولها إلى أمكنتها المختلفة. چمكي ميلوان ببال مكان مختلفة. أرضي دبي جير. آويجي دبي جير أما وكا أرضي جير نينه. يعني في آب سر أرضية. نويسا؟ سر أرضية. والصورة التي يقتصر فعله على هذا القدر معدنية. والصورة التي أو صورتك يقتصر فعلها فعل أو صورتي تي اختصار كنا على هذا القدر سر مقداري. يعني المقدار شيء حفظ المواد المجتمعة من الاستقصاء المضاد بكيفيتها المتداعية إلى يعني اختلاف وصورة أفانا معدنية. أفانا معدنية. Yani mesela madeni çoğu ah çiye diyelim ki demirin maden. İşte bizim demir derken ondan sonra sıfre, bakıre, zere, avan maden ana avan mesela madde da geçik dekişki muhtelif fakat disaci tedayi rauk. أبانا معدن يعني فعلا معدن أبا. ومنها جوان مبادئ الأفعال النباتية التي أو فعل نباتية منها جوان أفعال نباتية جميع أجزاء أخر جمع أجزاء أخر جمع هنكي جزء دون اوان جزء منها راجع برشبه. Yani فعن الأفعال الصادرة عنها فمن الأفعال الصادرة عنها أو حفظ موادها ومنها. Dîsa ji wan ef'alek sadiretu anha hifzu mewadiha we mîna dîsa ji wan ef'alek sadiretu anha ye. Tamam. Û sadirê ji van sureta ye el ef'alun nebatiyetu nebatiyetu elletî ew ef'alê nebatiyê ku mîna cem û eczayên uxer cemekirina hinkî eczayê din minel istiqsatî ji usûla û we îdafetiha îla mewadiha û îdafa wan eczaa bi bal maddê wan istiqsata we serfa serfa wan ef'ala wan nebatiyeta yanî fi wucûhî texziyetî wel înmaî mesela ê ku bixwe pê xwarine pê xîda dibîne pê mezin dibe we tewlîdî efend dibe av ava şehwetê zilam û pîreka ji heywana re we suret letî tasduru enha hadî lef'alu me'el hifzî û suretê ku sadir dibe suret letî tasduru enha hadî lef'alu evan fi'la ku jê hazir be texsîs xeber bike تغذية إنما توليد أو السورة التي تصدر عن هذه الأفعال مع الحفظ المذكور كحفظ موادها المجتمعة من الاقتصاد المتضادة بكيفيتها تبيبيا أوانا نفس نباتية. يعني. الأفعال التي أوهاب نفس نباتية. أوانا الدار واشترى زبزة الدار زبزنة ميونة جنم جنة جياية أوانا. ومنها جوان افعالك صادرة جوان جوان مواد يك جوان جي أبا الأفعال الحيوانية حيوانية. لا حيوانية. التي أوان فعل حيوانية الحس والحركة. حس وحركة. تدي حيوان إنسان حيوانا بجن بدا حيوان إنسان ما حسكي دكا يا ضربة يا دشتا بجن بينكي أو بوزي ولا عدد خد ولا الفيا يدا آفيا الفيا زام خارنا الفيا جيايا وإذا تشي. والسورة التي يصدر عنها هذان الفعلان أو سورة سورة التي يصدر عنها صادر به جوي سورة هذان الفعلين حس وحركة مع الأفعال النباتية دقال فعل نباتية والحفظ المذكوري أو حفظكم ما قلت حفظ مواد المجتمعة من الاستقصاءات المتضادة. أوانا أوان أفعال نفس حيوانية. نفس حيوانية. أظن يعني دفردا من أواجه فهم كان عن من راس فهم كان يعني كو أجا مثلا تغذية إنما توليد. أوانا فعل نفسه نباتينه. أما مثلا كو الأفعال النباتية والحفظ المذكور دقيقة. دقل فيا وحركة وحركة حس وحركة أبيا إجا صورة أو تمام. إيه حيوان هاي. تمام. إجا وأما النفس الإنسانية فهي التي تصدر عنها الأفعال السابقة. أو الأفعال السابقة وان فعلها جيت شيء دبن تمام به. كلها تمام فعلها شيء دبن مع النطق وما يتبعه. نطق براية دقري دكنا ونحنكا دكا أوا. أبي أجي كيا نفسها إنسانية. أبي نفسها إنسانية. نعم. فالشيخ أبو علي سينا يريد في هذا الفصل إرادة كذا فصل أن يستدل ببعض هذه الأفعال ببعض كجفان فعل دليل بين على وجود النفس الإنسانية سرو هبونا نفس إنسانية وهي من حيث هي حسيت نفس نفسه دليل بين سر وجود نفسه حيث إنسانيتي على وجود النفس. فالشيخ يريد في هذا الفصل أن يستدل ببعض هذه الأفعال على وجود النفس الإنسانية من حيث هي أو صورة ما. Suretun ma la min heysu zatiha el mudriketi li nefsiha. Mele. Min heysu hiye ya min heysu hiye min heysu يريد في هذا الفصل أن يستدل ببعض هذه الأفعال على وجود النفس الإنسانية من حيث هي إنسان إنسانة سر وجود نفسه جحشت إنسانيته أو من حيث هي أو من حيث صورة صورة ما صورت کی صورت لا من حيث ذاتها المدركة لنفسها. نش حسيت يكون مدركة نفسها خويا. فإنها من حيث هي تلك حسيت إدراك نفسي به من حيث فإنها من حيث هي تلك حيث آه نفسية لا يمكن أن تثبت بأفعالها على ما مضى. إمكان نابه ثابت به بفعله إثباتا لسر چه بلسر نفسه به. Di pêşî de jî em mesela derbas bûye kekê. Me got kî em delîla em nikarin delîl bînin bi fi'lê wê li ser nefsa wê. Çünkü delîl bi fi'lê bînî gere fi'l berî nefsê be. Halbuki berî nefsê jî fi'l nabe. Gere ewlî nefsê paşê fi'la wê çê. Rast. Belê. وبدأ بأظهر الأفعال المذكورة أن بارز فعل مذكورة ابتداء بويكر وهو أو شبه هو ذا يتحرك الإنسان بشيء غير جسميته. وبدأ بدأ دست بيكر مصنفه فبدأ بأظهر الأفعال المذكورة وأفعال أن ظاهر أفعال المذكورة هي الحركة الإرادية والحس. حركة إرادية وحس ما قوش كده حيوان راي على ما مضى. فاستدل بالحركة الإرادية المختلفة أولا دليل بلاني وذلك شما دليل بحركة إرادية آنية لأنها تقتضي مبدأ. حركة إرادي مبدأ كي يعني جيكي وجه دركتية هي. ولا يجوز أن يكون مبدأها مبدأ حركة إنسان مبدأ حركة إرادية. أن يكون مبدأها جسمية الإنسان. مبدأ حركة جسمية الإنسان نهينة. شما لأنها موجودة بغير الإنسان. أو حركة هيك إنسان جي ما ضوي أو حركة هي هنا بيا إنسان هي. السلام. لأنها تقتضي مبدأ ولا يجب أن يكون مبدأ جسمية الإنسان لأنها موجودة بغير الإنسان كالعناصر والجمادات مثلا. وكي عناصر والجمادات دبر جسمية وانجي أو تايا أو دوان أو ذلك دوان ده هي. ولا يجوز أن يكون مبدأها المزاج. مبدأ كوان جسميته مبدأ مزاج جنينه. لأن المزاج يقتضي حركة المركب إلى مكان يقتضي غالب أجزائه. مزاج هذا حركة مركبة بوال مكان يقتضي هي ومكان هذا غالب أجزائه. مثلا بدن الإنسان آخو آوه. إيه إذا أخذ دبا أن خارد خارده. وتبا آب زيادة با سر آخر غالب أجزائي. لأن المزاج يقتضي حركة المركب إلى مكان يقتضيه غالب أجزائي إما مطلقة يقتضيه غالب أجزائي يا مطلقة أو بحسب الاجتماعية بحسب كردو جيشنا هبدو باجتماعي دخادن كيجا غالب أبو دار. أو سكونه يقتضي لأن المزاج يقتضي حركة المركب أو سكونه. لا سكون مركب في مكان اتفق حدوثه فيه. دو مكان كتدا تشيبية. Di wê derê de bisekine. Wisa dixwaze. Ala ma teqerrere. Derbas bû. Ve bil cümle xulasa ev. La yaqtadi harekaten muxtelifeten fi cihatin muxtelifetin. Tamam mı? Divê ki mîzac yaqtadi hareketen murekkebi ya yaqtadi ew yaqtadi sukunehu naware. يقتضي سكونه أو سكونه في مكان اتفق حدوثه فيه على وبجمل لا يقتضي حركات مختلفة في جهات مختلفة. جهات فرقی ده نابن. ناقرة مزاج ناقرة كما لكونه كيفية متشابهة غير مختلفة. كيفيتك متشابهة غير مختلفة. Ev mizac keyfiyetekî ku benzerê hev du ne ji hev du re muxalif ninin. Çimkî ji hev du re muxalif bin gere bi heva cem'e nebin. Bel huwe mimma yumani l-insane kethiren wexta hereketî fi cihetil hereketî. Belkî huwe ev îdrak mimma yumani'u l-insane ji insan re mani'ê dibe kethiren gelek cara wexta hereketî في جهة الحركة وقتا حركتك جهة حركتي بخدا جي جرا مانع دبي أكثر النهي. من مثلا كما إذا صعد الإنسان على جبل. من بأزداغجي ما جرم تريتشيا. تمام. أين يريد الفوق؟ أو دخاذة بجور شندني. ومزاج بدنه لغلبة الثقلين فيه. طبيعة بدنه ويجبو غلبة آبو و آخته ده. Çünkü بدن إنسان آبو آخه. جبو غلبة آبو آخته ده يقتضي السفلى. أو إرادة فوقي. أما مزاج أو يسفلي تخوضه. وفي نفس حركته كما نفس حركته بخده ممانعتها هي. مثلا كما إذا أراد الإنسان أن يتحرك على الأرض. إنسان بخاطر سر الأرض بمش ومزاجه يقتضي سكونه عليها. مزاجه سر الأرض بسكنة ثم لاستقاله. ها؟ انتي جرانة. جراني تسكنه تخاطر. Demek ki jivraçat efam kirine yani ku evan fi'la muhalif mizacu o ne mizacu o ne cismiyet. Mele. Seyda basa bir hayat rabe. Mutareb ke ne mizacu ne cinsiyet. Emi bin vel fadlu şarihu. Tamam. Hadi asabakum Allahu hayran kesira.